Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. مولوي صاحب هاڻي گهڻي دير ٿي وئي آ نڪاح شروع ڪيو. پڙهي جان ڇڏائي بابا اسان کي ٻئي ڌنڌي ڌاڙي جي به ڪرڻي آ. بسم الله الرحمٰن الرحيم. ترسو مولوي صاحب ترسو. ابو جي بمبو هي بوني ڪپور جو پٽ ٽوني ڪپور هتي ڇو آيو آ؟ بابل مون کي لڳي ٿو ته انڊيا جو ڪپور خاندان اسان جي مشڪرن جي ڳوٺ تي قبضو ڪري ئي ڪري. ڇا ٿيو ڇوڪرا؟ مولوي صاحب نڪاح جي مٿان نڪاح نٿو پڄي سگهي. نڪاح جي مٿان نڪاح؟ مولوي صاحب هي ڇورو چوويهه ڪلاڪ ڪوڙ ٿو هڻي. نڪاح جي مٿان نڪاح آهي ئي ڪونه. ٽوني دماغ ته جاء تي اٿئي نه تو پاڻ طلاق ڏني آ. سيٺ صاحب مون کي اجازت ڏيو ته ٽونيء جا ٽون بند ڪري ڇڏيان ڪٿان به ميوزڪ نه وڄيس ته جيئن ماڻهو سمجهن ميوٽ ته ڪنهن رکيو اٿس. اري اڳ ۾ ئي مون کي کجڙا کڻي آ مس مس منهنجي شادي ٿي ٿئي هن مهل وري آيو آ ڇڏ ته ائين مٺو اي تنهنجي شادي ٿي ٿئي گهوٽ ائين نه ڳالهائيندا آهن. ناهي ڳالهائبو ناهي ڪيڏي مهل ڳالهائبو آ مون کي ٽيم ڏي شاديء کان پوء ته مون کي اونئن ئي ڪونه ڳالهائڻ ڏيندا شاديء کان اڳ ۾ ته ڳالهائي وٺان بابا خوب چئو. انڪل ڌنو هنن وٽ ڪهڙو ثبوت جو مان پاولي کي طلاق ڏني آ. ثبوت آهي هڪڙو منٽ چاچا گلو گهران وڃي ثبوت وارو پنو کڻي آ. مان پنو هينئر ئي کڻي ٿو اچان هن جي ٻوٿ تي ٿو هڻان. ٽوني توکي ٻڌايو ڪنهن ته هن مهل نڪاح آ. انڪل ڌنو منهنجي ڪميونيڪيشن وڏي آ توهان مون کي اڃا سڃاتو ڪٿي آ ابي هلا دونگا ايڪ ايڪ ڪو. استاد ولايتي شيطان. جي شاگرد نافرمان. استاد ڳالهه ٻڌ سيٺ ڌنو بوٽ هڻندو ڇا؟ ڪجهه به ٿي سگهي ٿو توهان رڳو پڪا ٿيو پڪا پڪا. ڊڄي ڇو ٿو طلاق وارو ڪاغذ ڪلو وٽ آهي ئي ڪونه. ابا مون کي به جواب ڏيو مان ويهان يا وڃان؟ ليڙي پتو ڪا تنهنجو ٺڪ آ. او مولوي صاحب تون ڪاڏي ٺڪا ٿو ڏين؟ منهنجو ڪو طلاق ولاق جو مسئلو ڪونهي، مواليء جو اٿئي. اڙي هي وڃي کڏ ۾ پوي، منهنجو ته نڪاح پڙهاء. اڙي ڇو مان کڏ ۾ پوان؟ مٺل ڦٽل، ڀڳل ٽٽل ۽ شرم نٿو اچي ڳالهين ٿو. مان پاولي پرڻجي پوء هتان اٿندس. ان جي وچ ۾ جيڪڏهن ڪو بشني مارڻو پيو نه، هيئن وٺي بشني کي هيئن ٽانجل ڦٽ ماريندوسانء. ڇڏيندس. اڙي ڇورا مان تنهنجو پيء آهيان، انڌو آهيان ڇا؟ وچ ۾ نه ايندو ڪر بابا وچ ۾ نه ايندو ڪر. سوتلي صاحب ڇا ٿو ڏسين اٿي گرفتار ڪر هنن کي نڪاح جي مٿان نڪاح. ترس ترس رڳو چاچو ڪلو اچي پاڻهي خبر پوندي تون ٿو ٻڌين يا هي ٿا ٻڌجن. ڇا ٿيو چاچا ڪلو؟ سڄو گهر ڳوليو اٿم طلاق نامو لڀي ئي ڪونه ٿو. ڇا؟ هوندو ته لڀندو نه جيڪي شيء آهي ئي ڪانه اها وري ڪٿان ايندي هلا کي. مولوي صاحب ٻڌو ٿا نه هاڻي نڪاح ٿيندو. نه بابا اهو نڪاح ڪونه ٿيندو. لالو ائين لپاٽون هڻ ته لوڻا ڦيرائي ڇڏيائين. اهڙي لاغرض ماڻهوء کي وڃي اهڙو قيمتي پنو ڏنو اٿئي. هاڻي ڇا ٿو چوين انڪل ڌنو؟ هي غلط ۽ مان صحيح نه. اڙي مولوي صاحب ڇڏ هن کي آهي نڀاڳو. تون جلدي منهنجو نڪاح پڙهاء ته مان نڪاح نامي جي فوٽو ڪاپي ڪرائي اچان. ها نه ابو؟ ها ابو. واڙي وا مٺل الا جهڙا پٽ ڏيندي فوٽو ڪاپي تي مون کي سڄي ڳالهه ياد اچي وئي آهي. اڙي چريو ٿي ويو آهين ڇا وري کلي ٻڌو مسئلو گڙٻڙ لڳو پيو آهي. هلي ڙي بندوق تنهنجو ٺڪ آ. ڀلي ٽي پٽ ڄمن پر اهڙا نه ڄمن. اڙي يار موالي چريو ٿيندو اهو شهري ٻڪر. جيڏي مھل ٿيندو چڪر هي ڏسجانء. مون کان ته ڙي ڳالهه ئي وسري وئي. چاچي ڪلوء کي اصل پني جي مون ائين سمجهه اسڪيننگ ڪاپي ڏني جنهن کي فوٽو ڪاپي به چوندا آهن. هي اصل پنو. لالو، هاڻي هڻيس ٻوٿ ۾ ته خبر پئيس. جڏهن تنهن جاء پنو کائي ويندو. پهريان مولوي صاحب کي ته ڏيکاريون. مولوي صاحب ڏس. سوتلي صاحب ڏسين ڇا ٿو؟ ٽونيء کي گرفتار ڪر. ۽ لاڪپ ۾ بند ڪريس. باقي فيصلو اسان پوء ڪنداسين ته هن جو ڪرڻو ڇا آهي. سپاهيو وٺوس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.